يا طير ضيع هاي فاتي ايش كان الدنيا سيدي ابريكان هنده يا طير قوم. أشرقت نفسي بنور من فؤادي حينما رأى يا ابي لوگ پریپریشن کر رہے ہیں بھائی کہاں جانا ہے آج ماشاءاللہ پتھر کر رہے ہیں دو بکرا بچے یہ ہم نکلے اب مارسر ہے مارسر چھو یت بالس وگی آو یہ ونکو اے مارسر یت بالس وگی یہ ٹنگر ہچ باسن اس پگی چھ مارسر اٹ ٹنگری پچھ سے ون اتھ یلہ تاب چھ کسن پچھ ون اتھ لیکن پات چھ ات پون گسن چھ چھ واریا بون پون اتھ وسن سیکنڈن من گھن موسم چینج سیکنڈن اور چیت یہ نو یہ کہ اس کرو اتھی اس نے مارسر یم ٹنگری بگی ٹنگر تم وال ہمیں وال بگی تھی پکان ونچی یہ ٹارسر ویر بھی اچھا گنٹ پکان یا ٹاپس پہ کھسن دن بلا تھک بیسکلی تھک کپر کھتے ہوت پہ آئی اوکے اپنی لڑ ٹھن اتنی پہ بالکل دون کتین کتین دن مز پکان ایک دون پکان یہ گو ٹارسر تو ہوکے گو مارسر یہ گو آد بھائی خبر یپ کت گھنٹہ کم وسان رب زان بہتر اتھ میپس پہ اور کیا گو ٹینگر اس پہ ٹاور بالکل یہ سا ٹینگر یہ ٹاور مطلب انسان گھر یہ گو ٹارسر ہے بھائی بھائی ایج کی پکس سارے ٹاپ ایج یہ گو آج بھائی اوہ اوہ لگے اس کرے تھوڑا کھین چین بندوبست اس تھک واریا یہ سو جگہ أكس نمبر سات ٹاور اچھا نیوان یپر گو یہ ہوتھ اس کر دنیا سے یپر کون یپر گو خبر کتنی گو جنگل جنگل نہیں پہاڑ یپر تھی گئی یہ پہاڑ ٹارس لگے ٹارس مارسر اس میپس پہ مارسر داچی گام یا تل کام پکی داچی گام داچی گام